پڑھݨ توں بعد سارے تساں انشاءاللہ پڑھو۔ ہݨ تہاݙے سامݨے شہنشاہ فیض احمد صاحب، سید عرفان بخاری، قیصر بخاری بکھر۔ انہاں توں بعد جتنے ذاکر منبر تے ٻیٹھن ساریاں کوں پڑھیساں۔ اس توں بعد سید مشتاق حسین شاہ تے مدثر عباس جھامرا آ ڳئے، انشاءاللہ پڑھسن۔ سیداں سفر کر کے آیاں۔ علم پاک ہئی پہلے لکڑ دا، پچھلے اندھار ہی شہید تھی ڳئے۔ جیندے اچ لوہے دا ہݨ بݨدا پیا ہے، جیندے اچ 75000 روپیہ خرچہ ہے، جیندے اچ 5000 اہل سنت جماعت دے بندے ݙتا ہے، 70000 روپیہ تساں مومناں ݙیوݨا ہے۔ تے علم پاک فیصل آباد اچ تیار تھیندا پئے۔ پردے داراں کوں اپیل ہے، تساں وی غازی عباس دی نیاز کٹھی کر کے پردے دے ٻاہر بھیج۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعلی۔ یا غایت الذاکرین، یا علی یا عظیم، یا واسع۔ مجلس دی قبولیت واسطے صلوات پڑھو۔ سرکار قائم دی آمد، امن، سلامتی، ظہور اور زیارت واسطے وی صلوات آلی زحمت فرماؤ۔ اللہم صل۔ نعرہ تکبیر۔ ایݙی گرمی چ اللہ دا ناں یاد ٻیٹھے تے چاوو۔ جے نہیں آندا تاں نال آلے کول پچھ کے چاوو، چاوو سہی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ خدا دا بندہ نہ تھی توں اندھا، ہے بغض گندا علی دو ول آ۔ کیا بات ہے۔ تہاݙے چہراں توں، مسکراہٹ توں، خوشی توں تاں محسوس تھی ڳئے کہ چنڳا سݨسو تساں، مگر گرمی تاں ہے جو حبس تھیا کھڑا ہے نا۔ لیکن کوشش ہے میری کہ میں تہاݙی مزاج دی شے شروع کیتی ہے، جیڑھی کچھی دی ذاکری چ ریڑھ دی ہݙی دی حیثیت رکھدی ہے۔ میں سر جی ٻاہر شروع، توجہ ہے نا لالا میݙو ݙیکھیں۔ مولا سلامت رکھے، سید بادشاہ پیر سید مشتاق حسین شاہ صاحب آ ڳئن، مولا زندگیاں دراز کرے، ٻچاں تے سایہ قائم راہوے۔ ہک صلوات پڑھو انہاں دی آمد تے۔ اللہم صل۔ او مرشد، بسم اللہ۔ اے تیرے آلے مدد۔ سر جی، میں عرض پیا کریندا، میں ٻاہر شروع کیتی کھڑاں۔ ٻاہر وی سیالاں دی وستی آلیو عام نہیں، تجنیسیہ نسل دا ہے۔ ٹھیک ہے نا سر جی؟ اے ݙاݙے تائب دا ہک کلام ہے، تساں سݨا ہوسی، قلم توں دم دم سفید تے ڄم ڄم قدم کوں ٹھم ٹھم اٹھا ہمیشہ۔ اے اوہا بحر ہے، اوہا وزن گھن کے میں ٻاہر لکھا ہے، ٹھیک ہے نا؟ پروگرام ہے، سݨاواں ٻاہر تہاکوں۔ خدا دا بندہ نہ تھی توں اندھا، ہے بغض گندا علی دو ول آ۔ جیکوں سمجھ آوے او سر ہلاوے، تے جیڑھے لالے کوں سمجھ نہیں آندی اوندی تاں مجبوری ہے نا۔ خدا دا بندہ نہ تھی توں اندھا، ہے بغض گندا علی دو ول آ۔ کیوں؟ اے کل ایمان ہے، الہی زبان ہے، علی قرآن ہے، وحی دو ول آ۔ شالا ہتھ سلامت بھائی۔ زندہ باد، زندہ، زندہ باد، جیویں پیا۔ بزرگی سلامت راہوی۔ اے کل ایمان ہے۔ الہی، آسے پاسے ݙیکھݨ کول یا داد ݙے ٻیٹھا توں میکوں۔ اے کل ایمان ہے، الہی زبان ہے، علی قرآن ہے، وحی دو ول آ۔ اتھائیں شفا ہے، اتھائیں عطا ہے، اتھائیں سخا ہے، سخی دو ول آ۔ او ایویں ڳالھ ہے یار، اتھائیں شفا ہے، اتھائیں عطا ہے، اتھائیں سخا ہے، سخی دو ول آ۔ توجہ ہووے تاں اڳلی لائن سݨاواں۔ ایہو ونڈاوے، زمانہ کھاوے، رڄے رڄاوے، غنی دو ول آ۔ تساں جیوو پئے۔ اڄ تہاݙے میں سݨݨ توں صدقے تھیواں پیا۔ ایہو ونڈاوے، زمانہ کھاوے، رڄے رڄاوے۔ جیڑھا بیج آلا ہی نہیں ٻولا، میں بکھاں دی ڳالھ نہیں کیتی۔ جیڑھا رڄاں کوں رڄاوے، اسے کوں تاں علی یاد ہے نا۔ ایہو ونڈاوے، زمانہ کھاوے، رڄے رڄاوے، غنی دو۔ واللہ توجہ ہووے تاں اڳلی سطر سݨاواں۔ میݙو ݙیکھ او لالا، میݙو ݙیکھ، توں ایݙے میݙو ݙیکھ۔ جو باضمیر ہے دل، اے شے تاں کوئی سݨاوے تاں توں میکوں ممبر توں لہا گھنیں۔ اے تیکوں میں سݨیندا کھڑاں۔ ایہو ونڈاوے، زمانہ کھاوے، رڄے رڄاوے، غنی دو واللہ۔ جو باضمیر ہے، دلوں فقیر ہے، اوندا اے پیر ہے۔ جیکوں فقیری تے فخر ہے، علی اوندا رہنما ہے، رہبر ہے، لیڈر ہے، پیشوا ہے، پیر ہے۔ تے جیندی ڳچی چ سریا ہے، اوندا تاں ذمہ دار نہ۔ جو باضمیر ہے، دلوں فقیر ہے، اوندا اے پیر ہے، ولی دو واللہ۔ توجہ ہے نا؟ علی ولی ہے، نبی ولی ہے، جلی ولی ہے، جلی دو واللہ۔ زندہ باد کچھی، زندہ باد، شالا ہتھ سلامت، شالا جوانی سلامت راہوی۔ علی ولی ہے، نبی ولی ہے، جلی ولی ہے، جلی دو واللہ۔ اوں نوح بیچارے نے سݙ جو مارے، تاں ٻیڑا تارے، نجی دو واللہ۔ ہارون موسیٰ دی مثل جیسا، علی نبی دا اخی دو واللہ۔ ہݨ جیکوں اخی دا نہیں پتہ، او میں نال ٻولیندا ہے۔ ہارون موسیٰ دی مثل جیسا، علی نبی دا اخی دو واللہ۔ اڳلی سطر اس توں وزنی ہے۔ نہ ایویں کھپ توں ملو ابن الو۔ میں سی سر جی لفظ استعمال کیتے لائن اچ رسی آلا۔ قافیہ کیونکہ چھوٹی ہے دا چلدا پیا ہے۔ رسی آلا قافیہ میں استعمال کیتے۔ کائنات دے وݙے مجتہد توں پچھ، کیونکہ ممبر تے بار بار ایہا ڳالھ تھئے نا بھئی اللہ کی رسی کو مضبوطی سے، ٻولو چا جیکوں پتہ ہے، تھامے رکھو رسی کو۔ تے کائنات دے وݙے مجتہد توں پچھ، یا نکے جیݙے اے پیش امام توں پچھ، اے جیڑھا مسیت اچ ٻالاں کوں قرآن چا پڑھاوے، تھوڑا جیہاں اگر عقل ہوسی یا تھوڑا جیہاں ڄاݨدا ہوسی نا، تے اوندے کول پچھو اللہ دی رسی کیڑھی ہے؟ بغیر دیر کیتے آکھسی علی المرتضیٰ۔ ݙیکھݨے رسی آلا لفظ کیویں استعمال تھیا ہے۔ نہ ایویں کھپ توں، میݙو ݙیکھیں، نہ ایویں کھپ توں، عقل چا نپ توں، نہ مار ٹپ توں، رسی دو واللہ۔ کیا کہنے بھئی، کیا کہنے؟ نہ ایویں کھپ توں، عقل چا نپ توں، نہ مار ٹپ توں، رسی دو واللہ۔ ہک ہور لائن ہی ہے، سݨاواں۔ لفظ استعمال کیتے قافیے اچ دمی۔ لحموں کا لحمی، جسموں کا جسمی، روحوں کا روحی، دموں کا۔ رسول دی، سلطان الانبیاء دی حدیث آپوں تاں نہ آہدا پیا۔ ٻہوں وݙا شاعر ذاکر سے ضیغم عباس نقوی، او ہی آ ڳیا ہے۔ میݙی خوش نصیبی کہ کمال شاعر ہے۔ اے وی سمجھیندا ہے، چلو ایکوں وی میں بحر سݨائی ویساں۔ کوئی ترمیم ہوسی تاں او کر چھوڑیسی، جو ٹھیک ہوسی تاں ہتھ اٹھا کے میکوں داد چا ݙیسی۔ ٹھیک ہے نا؟ سند ہو ڳئی نا سر جی، بابا جی۔ بحر، قلم توں دم دم صفحے تے ڄم ڄم قدم کوں، اے اسے اس دا وزن دا میں بحر شروع ہے۔ توجہ ہے نا سر جی؟ دمی آلا لفظ استعمال تھیا ہے۔ تے ایکوں ݙیکھݨے بھئی استعمال کیویں تھیندا پیا ہے۔ ٹھیک ہے نا؟ ہک صلوات پڑھو نا ݙیکھݨ تساں، تہاݙا ذہن آندے پاسے۔ توں رکھ جنون اے۔ مولا علی نال پاگل پن دی حد تک پیار کریسیں تاں بہلول دانا بݨسیں۔ توں رکھ جنون اے، علی قانون اے، نبی دا خون اے، دمی دو واللہ۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ نبی دا ممبر، توجہ ہے، نبی دا ممبر تے ٻہوے بر بر۔ ڳل میں کر چھوڑی ہے۔ نبی دا ممبر تے ٻہوے بر بر، عقل چا توں کر وسی دو واللہ۔ واہ بھئی، ہکا شعر تے اس توں بعد قصیدہ ہک ݙو پڑھساں تے وت ممبر اپݨے بھرا دے حوالے۔ شعر ٻول پئے تاں گھر تھیں دعا نکلسی۔ تے اونویں وی دعا تاں میں تھوک کرݨی ہے جو وطن آلے جو ہیوے، تساں جیویں ہی سݨو ٻیٹھے۔ حالانکہ تہاݙے مزاج دی شے، ٹھیک ہے نا سائیں؟ ہے کوئی ایسا، لائن وݙی ہے، ٻول پئے تاں بڑی ڳالھ ہے۔ ہے کوئی ایسا خدا ہے جیسا۔ ہے کوئی اللہ دیاں تاں ݙسو، میں ݙسیندا نہیں تاں۔ ہے کوئی ایسا خدا ہے جیسا، علی ہی ویسا، شبیہ دو واللہ۔ واہ بھائی واہ، واہ بھائی، اٹھیا ہویا۔ پکے تھیندے پئن تے کوئی ہک ادھ قصیدہ سݨاؤ چا۔ سیالاں دی چپ توں ہی اللہ بچاوے نا۔ ٻول ٻول تاں وݙے ٻولیندے جو چپ کرو جو تاں وت چپ ہی وے سارا ݙینہہ۔ صلوات والا ہک ریٹ لیسو۔ ساݙا پیر مولا غازی، رب ساݙے اتے راضی، ساݙا پیر مولا غازی، رب ساݙے اتے راضی۔ مر ونڄو۔ ساݙا پیر مولا غازی، رب ساݙے اتے راضی، ساݙا پیر مولا غازی، ہاں۔ رب ساݙے اتے راضی۔ ساݙا پیر مولا غازی، رب ساݙے اتے راضی، ساݙا پیر ہیوے نا رب راضی۔ رب ساݙے اتے راضی، ساݙا پیر بابا جی، برائن دے قصیدہ نواں ہے۔ رب ساݙے اتے راضی، ساݙا پیر مولا غازی۔ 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 رب ساݙے توجہ ہووے تاں فرد ثانی جناب دی نذر کراں۔ مولا غازی۔ رب ساݙے اتے راضی، ساݙا پیر مولا غازی۔ رب ساݙے اتے راضی۔ اساں جݙاں وی بلایا، ساݙی مدد کوں آیا۔ اساں جݙاں وی بلایا، ساݙی مدد کوں آیا۔ لکھ واری ایندے علم نشان توں صدقے، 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 وفاواں دے سلطان توں صدقے، صدقے، صدقے۔ وفاواں دے سلطان توں صدقے، صدقے، صدقے۔ وفاواں دے سلطان توں صدقے۔ مہربانی، تساں ساراں دے ہتھ کھڑے ہو ڳئے۔ میں مطمئن ہو ڳیا جو سݨݨ تے جڑ ڳئے وے۔ جیکر تساں سݨݨ تے جڑ ڳئے وے تاں میں مصرع سݨاوݨ تے وی جڑ ڳیاں۔ کون عباس؟ ایندے در تے جو آوے، سارے اپݨا جھکاوے، آس دل دی پڄاوے، بھر جھولیاں ہو جاوے۔ کیا کہنے، زندہ باد، شالا ہتھ سلامت راہون۔ ایندے در تے جو آوے، سارے اپݨا جھکاوے، آس دل دی پڄاوے، بھر جھولیاں ہو جاوے۔ ایندے در تے اڳلی ڳالھ۔ آوے، سارے اپݨا جھکاوے، آس دل دی پڄاوے، بھر جھولیاں ہو جاوے۔ مولا علی دے ٻچڑے دے دان توں صدقے، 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 وفاواں دے سلطان توں صدقے، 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 وفاواں دے سلطان توں صدقے، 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 وفاواں دے سلطان توں صدقے۔ مہربانی۔ جیڑھے بندے دے ذہن اچ تکبر نہ ہووے، او تاں وت ٻولیندا ہی ہے، داد ہی ݙیندا ہے، دعا ہی کریندا ہے۔ تے جیندے ذہن اچ تکبر ہووے یا ڳچی سریا ہووے، او پیو کوں جواب نہیں ݙیندا۔ میں بسم اللہ کراں، شعر اس توں وزنی، شعر اس توں قیمتی، جناب دی نذر کرݨ لڳاں۔ ݙیکھاں جتھاں وی علم ہووے سارے میݙا خم، اے غازی دا کرم، نہ کوئی ݙکھ نہ کوئی غم۔ مہربانی سائیں، مہربانی، سدا سلامت۔ جیویں پیا جوانیاں ماݨے، ݙیکھاں جتھاں وی علم ہووے سر میݙا خم، اے غازی دا کرم، نہ کوئی ݙکھ نہ کوئی غم۔ ݙیکھاں جتھاں وی علم ہووے سر میݙا خم، اے غازی دا کرم، نہ کوئی ݙکھ نہ کوئی غم۔ انہاں علماں دے سوہݨے نگران توں صدقے، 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 وفاواں دے سلطان توں صدقے، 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 وفاواں دے سلطان توں صدقے، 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 وفاواں دے سلطان توں صدقے۔ کیا بات ہے بھائی، کیا کہنے بھائی، کیا کہنے۔ شالا ہتھ سلامت رہن۔ جے توݨی مرضی آونے وطن آلیو جیندے رہو۔ سوہݨی دعا ہے نا سائیں۔ جیوݨا ہر بندہ، چاچا خضر، ہر بندہ جیوݨا چاہندا ہے۔ ایویں ڳالھ نہیں خان دی؟ ہر بندہ آہدے بھئی میں تاں مراں ہی نہیں۔ ٹھیک ہے نا، تے مرݨا چاہیدا ہی نہیں۔ مومن تے موت آندی وی نہیں نا۔ ہاں؟ نہ سائیں نہ، پچھے ہی ول ویندا ہے۔ علی آلے پچھاں ولا چھوڑیندے نے۔ اے تاں قلندر دے ہتھیں موت تے زندگی۔ او بوتلے کوں کڈھ نیس کیتا دیگاں چوں۔ ٹھیک ہے نا سر جی؟ جیڑھے بندے علی مرتضیٰ چھوڑے آئے۔ توجہ ہے نا یار؟ خان جی، لفظ ݙیکھݨے بھئی جئیں علی چھوڑا ہے، اوں کیتا کیا ہے، ٹھیک ہے نا؟ ٹاپک دی تاں سمجھ آ ڳئی ہے۔ جیڑھے بندے علی مرتضیٰ چھوڑے آئے، قسم خدا دی اوں خدا چھوڑے آئے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ جیڑھے بندے علی مرتضیٰ چھوڑے آئے، قسم خدا دی اوں خدا چھوڑے آئے۔ جیڑھے بندے علی مرتضیٰ چھوڑے آئے، قسم خدا دی اوں خدا چھوڑے آئے۔ جیڑھے بندے علی مرتضیٰ چھوڑے آئے، قسم خدا دی اوں خدا چھوڑے آئے۔ در اوں جڳ تے وݙا چھوڑے آئے۔ قسم خدا دی اوں خدا چھوڑے آئے۔ میں بسم اللہ کراں، سر جی مکرو نال، عدو علی نال، علی دے دشمن نال، مبغض نال ڳل کرݨ لڳاں۔ بغض علی نال کم نہیں سیاݨا، پل اتوں پار وی تیں نہیں جاݨا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا کہنے۔ بغض علی نال کم نہیں سیاݨا، پل اتوں پار وی تیں نہیں جاݨا۔ بغض علی نال کم نہیں سیاݨا۔ اڳلی ڳل۔ پل اتوں پار وی تیں نہیں جاݨا۔ ٹکٹ ونڈاوݨ آلا شاہ چھوڑ آئے، قسم خدا دی اوں خدا چھوڑ آئے۔ سدا سلامت، مولا سلامت رکھی، مولا پھوڑی وچھائی قبول کری، منظور کری۔ سر جی، شعر اس توں ہی قیمتی، شعر اس توں ہی وزنی۔ خان جی، جیڑھی زندگی چ علی مرتضیٰ نہیں، جیڑھی زندگی چ لالا وݙا میݙو ݙیکھیں علی نہیں، اوں زندگی دی عکاسی کرݨ لڳاں۔ او زندگی کیسی ہے؟ علی دے بنا دی زندگی ادھوری، جیڑھے بندے کیتی مولا علی کولوں دوری۔ یار، تساں آسے پاسے ݙیکھݨ لڳ ڳئے نا، شعر میݙا لڳا ڳیا ہے۔ علی دے بنا ہوندی زندگی ادھوری، جیو۔ جیڑھے بندے کیتی مولا علی کولوں دوری۔ کر زندگی نال دغا چھوڑ آئے، قسم خدا دی او خدا چھوڑ آئے۔ کیا کہنے، کیا کہنے۔ کر زندگی نال دغا چھوڑ آئے، قسم خدا دی او خدا چھوڑ آئے۔ ہاں بھائی۔ واہ، واہ۔ نعرۂ حیدری۔ راضی ٻیٹھے وے نا؟ خوش تاں ٻیٹھے وے؟ جیڑھے سم ڳئے وے ہتھ کھڑا کرو۔ اے ڳالھ ہوئی نا، سارا مجمع ستا پیا تھا۔ انہاں قرآن دی قسم ہے، مجلس وچ کوڑکیاں مارو، ستے پئے ہیں۔ ایویں ڳالھ نہیں سر جی۔ بس 2 منٹ ٻیا 3 منٹ میں پڑھݨا ہے تے ممبر ݙیوݨا ہے۔ ٹھیک ہے نا سائیں؟ تے دعا ہے، دعا منگݨی ہے۔ تے اس توں بعد ڈپٹی میری پرباش۔ بیگم بھائی، امام زمانہ دے حوالے نال دعا لکھی ہے۔ تے یقیناً وطن ہے تے اتھوں دعاواں سمیٹ کے ونڄوں اساں، ٹھیک ہے نا سائیں؟ بس 3 یا 4 منٹ دی دعا ہے تے بعد ممبر بزرگ دے حوالے۔ ہک صلوات پڑھو جی کی جی۔ پتریری چنڳا شاعر ہے شعبان عباس۔ اوکوں آہداں مجاز چھوڑ، ہݨ ایݙے حقیقت آلے پاسے آ۔ شعبان توں تاں واقف تھئے کھڑے ہوسو نا۔ اوندی I D ݙیکھ گھنے نا، فیس بک I D, Khan جی۔ تھوڑی جی ترمیم ہی کر چھوڑی کرو، بلکہ تھوڑی جی اوکوں نصیحت ہی کرو، اوکوں ٻچے کوں آکھ بھئی تیݙے چ وی اے جوہر ہے۔ کیونکہ سائیں او ستویں کلاس توں لکھدا ہے نا، تے ہݨ فرسٹ ایئر the student ہے۔ شاہد بخاری سارے اوکوں بڑی داد ݙیندن، پذیرائی ملدی ہے اوکوں۔ تے میں اوکوں میسنجر اچ تاں منت کر کر تھک ڳیاں، مریں کو مکھم حقیقت آلے پاسے ہی آ، چنڳا لکھدا ہے۔ لیکن میں تھوڑا جیہاں چاچے فضل دے نال ٹچ ہے نا، کھڑو مجاز اچ ڳیا۔ ٹھیک ہے سر جی، ہک صلوات پڑھو جھکی جئی یار۔ آویں ہا ممبر نبی تے بار وݨ کے ٻاہویں ہا، آویں ہا۔ ممبر نبی تے بار وݨ کے آوݨا چاہیدا ہے نا۔ آویں ہا، آویں ہا۔ ممبر نبی تے بار وݨ کے ٻاہویں ہا، آویں ہا۔ ممبر نبی تے بار وݨ کے ٻاہویں ہا، آویں ہا۔ جیویں پیا۔ نبی تے۔ کیوں آوے؟ وجہ کیا ہے؟ مقصد کیا ہے؟ میرا کوئی لالچ نہیں جو آ تے میکوں لینڈ کروزر ݙے یا ہور کوٹھی ݙے یا پیسہ، نہ، نہ، یا صحت، نہ، کوئی شے نہیں۔ جیڑھی شے میں منگݨا چاہنا، اوندے تے توجہ کرݨی ہے۔ کے ٻاہویں ہا، آویں ہا۔ ممبر نبی تے خرچہ۔ بار وݨ کے ٻاہویں ہا۔ نانے نبی دے، ݙاݙے علی دے۔ نانے نبی دے، ݙاݙے علی دے۔ نانے نبی دے، ݙاݙے علی دے خطبے آ سݨواویں ہا۔ ممبر نبی۔ کیا کہنے بھائی، جوانیاں ماݨے۔ آویں ہا، آویں ہا۔ ممبر نبی تے بار وݨ کے ٻاہویں۔ اجازت ہووے تاں اڳلی دعا سݨاواں چا۔ جیو۔ ممبر نبی تے بار وݨ کے ٻاہویں ہا، آویں ہا۔ ممبر نبی تے بار وݨ کے ٻاہویں ہا۔ خاص عدو تے سر مکروں تے۔ خاص عدو تے سر مکروں تے۔ خاص عدو تے سر مکروں تے۔ آ تلوار چلاویں ہا، آویں ہا۔ ممبر نبی۔ کیا کہنے بھائی۔ بار وݨ۔ جیویں پیا۔ آوے ہا، آوے ہا، ممبر نبی تے بہر وار کے آوے ہا، آوے ہا، ممبر نبی تے بہر وار کے آوے ہا، نوری در کوں سائݨ دے گھر توں۔ نوری در کوں سائݨ دے گھر توں، نوری در کوں سائݨ دے گھر توں، آݨ کے آپ وساوے ہا، آوے ہا، ممبر نبی تے بہر وار کے باوے۔ بسم اللہ کراں، بلکہ مبارک ہووے جیڑھے فضائل اچ روندے پئے وے۔ معرفت آلی ہنج تینوں وی مبارک ہووے۔ ہنج ہوندی وی اوہا ہے حقیقی، جیڑھی سائیاں کوں بڑی عزیز ہوندی ہے، جیڑھی فضائل اچ آوے، مدحت آل محمد سݨ کے۔ اوہا تاں معرفت آلی ہنج ہے، نوکر پھر سݨا ݙیندا، نوری در کوں سائݨ دے گھر توں، نوری در کوں سائݨ دے گھر توں، آݨ کے آپ وساوے ہا، آوے ہا، ممبر نبی تے نوکر۔ بہر وار کے او میݙا رحیم مولا، او میݙا کریم مولا، ہݨ تاں ظہور فرما، عدالت دی کرسی لا، تیری عدالت عظمیٰ چ عرفان عباس یا ہکو مقدمہ دائر کریندا ہے، خالی ول آئی، جھڑکاں جھل آئی، خالی ول آئی، جھڑکاں جھل آئی، خالی ول آئی، جھڑکاں جھل آئی، سائݨ دا حق ولواوے ہا۔ آوے ہا۔ کیا بات ہے بھائی۔ سائیں نوکر لکھ وار پڑھاں۔ نوکر، نوکر لکھ وار، نوکراں جوانیاں ماݨے۔ مجال ڳئی ہے سائیں، نوکراں، نوکراں، خالی ول آئی، جھڑکاں جھل آئی، خالی ول آئی، جھڑکاں جھل آئی، سائݨ دا حق ولواوے ہا، آوے ہا، ممبر نبی تے بہر وار کے باوے۔ بسم اللہ کراں، رووݨ لڳ ڳئے وے۔ چلو سوہݨی جو مکاݨ ہو ڳئی ہے، میں زیادہ کوئی اڳاں کوئی لمبا ہووݨا ہے جی۔ اچھا، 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 نوکر بابا، رووݨ لڳ ڳئے وے۔ کنجوسی کیوں کراں؟ حسین دے ویڑھے دی 4 سالاں دی بتول دا ݙکھ وی سݨاواں، جیندے تے اڄ وی پردہ غیبت اچ امام زمانہ حضرت رو رو کے سلام بھجیندن۔ آہدن، میݙا سلام اوں ݙاݙی تے جیڑھی نہ سڄے سم سڳدی ہئی نہ کھٻے۔ بسم اللہ کراں، روندی مر ڳئی۔